اورو اورو ایر دے، بلوک ءِ چکاں چیر دے، اے کوہنیں بلوچی لچہ ءِ سہی شما اشکتا، بلے انو طاہر پروڈکشن ہمیں 2024 ہمیں مئی ءِ تقریباً 28 تاریخ ءَ نوکیں گانا آئے گئے، اورو اورو۔ ایشی ءَ بھی سے کسانیں چک سنگر ہستاں، اے جننتے، شمارا امید بھی دوست بھی کہ یکے کیگدیں، یکے بانڑی، یکے سدگنجیں۔ اے طاہر پروڈکشن ءِ وتی یوٹیوب چینل ءَ ہمیں گانا کہتے ہیں۔ اے بھی ہمیں چکانی واسطہ کہ ایوڑا یوٹیوب ءَ ساری بھی مطلب ایوڑی چینل ہستاں کہ آ دگہ زبان ءَ انگلش وغیرہ، کوکو ملن وغیرہ، آ مطلب کسانیں چکانی واسطہ وتی زبان ءَ پروموٹ کنگا۔ ہمیں وڑا طاہر پروڈکشن بھی شاباشی یک نوکیں گانا آئے گئے۔ آئی نام ہے اورو اورو، تقریباً ہمیں مئی ءِ 28 یا کہ جون ءِ ہمیں شروعات چہ ریلیز بیتے، لازم گوش بدارے۔ اے یک بلوچی توکا بلائیں نوکیں چیزے آئے گئے کہ چکانی واسطہ بھی گانا پیدا کن سہی ہے۔ اولا ایوڑے مطلب ہائی لیول پروموٹ، کدی بھی بلوچی زبان توکا ایوڑے چیز نہ اتکا کہ بلا بلائیں چینل ہستاں، طاہر پروڈکشن ءِ وڑے کہ بلائیں کامیابی ہر زبان ءِ، مطلب بلوچی زبان توکا ایک طاہر پروڈکشن کار کتا، دگہ کسا نہ کتا کہ آ مطلب بلوچی اچی کہ میتھڈ ہستاں، مطلب لچہ بھی بھی، دگہ بھی چیز بھی، کلاسک زیمر توکا ہر چیز ہستاں۔ اے طاہر پروڈکشن بلائیں مطلب کامیابی اور بلوچ قوم ءِ واسطہ ایک خدمت ہے۔ انشاءاللہ اے نوکیں گانا لازم گوش بدارے، طاہر پروڈکشن آئے گا شمارا۔ بڑی ویڈیو اگر دوست بھی لائک بکنتے، شیئر بکنتے، منا فالو کرنا بیار۔ اللہ حافظ۔